أنا هبلنا خميتو علوز خبركم تملكتنا كاب تلفزيون تجري ناس عشود شن فرقان زيناتات فرليما ملو سارة برهالي على مزاي حقوس بمراي تكنيك مسوم يستيدو بمخان حبرا وزعنيت كلوناي نفلا ماي زينك سجر أب تجري استفتر كونتات مس منجست فيدرال كونا أو اشتنازل قداي بالبوليتيكا ومفتحي كيف التحيلهم مكتل بريزيدنت جزاو محدار تجري ليتلان الجنرال تحدث ورده هفتاي بحرين أو أنا وقداي أديهم نجازيتنيات مجلس زهاو مكتل بريزيدنت جيزاو محدار تجري ليتنال جنرال تحدث ورده أب تجري استفتر كونتات مس منجست فيدرال كونا أو اشتنازل قداي ببوليتيكا ومفتحي كيف التحيلهم كاب دجاز مس نذي مغنيات سجارة كتشتونه يهلون أو اشتناونه يهلون كاب دجاز مسنا كتشتونه يهلون سلذي هذا كله قمت زلوا حزون تشجر فتح الله حزون بوليتيكا مفتحي زلوا تواصاسيو نبذون ورديو نبكبون ورديو كمت نامج مرة زنورو قل العينات يكون سلذي بسفح بوليتيكاوي صراحة زليو بوليتيكاوي مفتح مرد دا زليو مفتحي يكون طرح حدا ليلكا حدا متكا عينت غير كا يكون كراي زلو سلازي حزون بوليتيكاوي مفتحي وزول امنا لنا نزيز قون عينت كيتشد ما نت مفتحي زغود ايو قبولونا يكون سلازي أوشتنا وني فطرن كاف دقون زمصنا يلن حزب تግራይ زلعلوم حطوتات نمملاس ربح حزبي ማእኸል ዝገበሩ ስራሕቲ ክወገኑ እዮም ዝበሉ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ጊዜያዊ ምሕዳር ትግራይ ኣብ ምጥንኻር ቀዳምነት ተዋሂቡ ከም ዝስራሕ ገሊጾም ኩሉ ትግራይ ዘዘሎ ራያ ሒዙ بالرأي زي حتتلو بالرأي زي بلولو زمصل الرأي حيزون تدليكو دولو تدليو زخانة زخانة العينة قناتات زخانة سرع العينة قناتات متشو قناتات يكفتر زلوا بقى تستفتر كراك إذا محضر كان مجمريون لوخم في الصام بتعمل تسقم له عينة قناتات كم نعرف تكوينه ونتراي سلزيت من محضر متنغاري توانا صراحة نعم صراحة مقاري توانا صراحة وعلس من سلام بريتوريا أم تكبارن تمزابلت وجنات نام مربطهم من مملاس بقت على تتناخيرو خمس راح زجلتوا ليتنال جنرال تادس ورده أب تجري أجات مزلو بوليتيكاوت أجم أبزحت رجيزة ما ملك زحزلو خناتات كيف الطريقهم تجري روحة كنا راجع نخلي بر تبرد عسيو ناوكي تخيد اتصبر خوينو بقى كلي حاس كلا ومبر كلا ماي بريزيدنت بوتا كلا يخونن بقى كلا كنتيوا كلا يخونن كلا وردا محضري كلا كونزلو زي افتخم تاع عينت نغراتنا عندنا كاوزي نوسا كاوزي نبل كاوزي وطينا عندنا نفتو صرحناتو تما زلت متونا اوبريشنال صراحي زرزر بلانو نوطينا مس مكلكه بتعم ديتيل زخانة بلانو نوتينا نوس وكف تجبارات خنا جيراني في السماء من مفنان زعون زبلنا كلت فات أنا نايت قريت فات زريو يبلين أبناء تقرأي أنت اللي نزيس بتعم حدا خوينا يكوننا نكنبلو زي كارنا أب تجري كابت كالترادو أمريكا زرخبوا حجز زغربوا زنبرو تكالات جو كم زبلوا مجلات أم صعبوا هوت مليونات تجارو أب حدقة خمس ورقة جازيتا زي إندبندنت حفلة أزلو الزعبة هفتاي بحري واديدو يرسلم قبل ما تنكتار بالله
أب تجري كابت كالترادو أمريكا زرخبوا حاجة زقربوا تكالات دو كم زبلوا مجلات صعبوا هيوت ميلانات تجارو أب حرجة كم زودقات تجليتهم صقيلنا تراح كن موتنا بعلت أقعد ما أبويت أجاي نمك قرارات هزردي صعبوا نزلوا أجم أنت قلت وام أبويت أجاي حويسوا بأما يتأشحات أبجزا مع وبزركبوا جنات زلوا لكونات أنت قلتهم كسبغاس بسلحتان تأفل لنا صقيلنا تراينا كن موت نقدر زلنا يبلوم أزي حدا كابتم أب تجري زركبوا خلتنا 4 مليون هزبي أب 7 حاجز زمركوسو زحجزو زنبرو دمص يبل اتغازيطام نكونات تجري صعبو بمنجست فيدرال استنبره عطوان كبان صعبوون بمخنيات متففا 7 حاجز دو بمبالو أب صقم صنحو هيوتهم أب 7 حاجز زتمركوسه تجاروم حزي من محدار بريزيدنت ترامب أب لعلي تكال ترادو أمريكا دو كبل موسانو كلتنتبي 4 مليون تجارو أب حدقا مودا غازيتا ذا اندبندنت تصبصيبوم تكال ترادو أمريكا دو مبالو صعبو كاب قرب 7 حاجز بتوسخي كتابت فترة سراح قربا فاوسن كالوت حاجزاتن دو كبلون كبيد زقم كفترن كم زغل اتغازيتا أملاخيتم غازيتا ذا اندبندنت توم أب تجري قرب 7 حاجز قربو زنبرو تكالات أب مخزن زترفوم حاجزون نمعدال ناي ندادن مكايد سراحن زقم كم زقاطموم غليصوم تجري أب تكال ترادو أمريكا صقعتنيا مخانا زغلص ذا اندبندنت سراحتي داغم حويتن هنصاتن غنا أبزي تجمرلو كبيد عنوت عودت عنا أبزل اللؤوان مخانو تلوؤو لعل مخانو أملاخيتم سممع بريتوريا نمعوات حوحات مس منجستي إثيوبيا تقراري بكسرح لهم العلوي أمرار حوحات أيتا أمانيلا صفام أيتا أمانيلا صفا نززبلو أبوانا وقدار هبوم أب زحبوا مجلسي حزي أب تقرأي زكاير زلون حقا منجسن سممع بريتوريا نزخبر قداي كبلو قليل صاملو هافتم قبر يوهانس توساق حيزلو هوحاتن سراوي تجراين سمع بريتوريا أب مفراس زحمي أيكون نزبلو لعلوها مع حوحات أي تماني لا سفا حزي زكاير زلو حق منجستن سمع بريتوريا زخبري لهم سمع بريتوريا ون تقنا أب تقمتوا أوبجكتيف سوي علامات ترينايو كابس تقمت قديات حق منجستاوي سرعتنا يمخبار وي restoration of constitutional order بزبل بقلص استقمت أيو لازين حق منجستي زخبر نسمع بريتوريا زخبر سلام نحن نتنهز بزخبر قداين بر زخونا نزيز صابع نجر أيقوننا بتجري أبزن كاب تعتزيعتن تفصيمه هو حد سمع بريتوريا نكتكبر مسا منجستي تبيع تقراري وكسرح كم زدلون أي تماني الجليزهم سمع بريتوريا علامه حدا تصاوتات دوم باليو كلاي حق منجستاو سرعتنا بنور بملاسيو سالساي بوليتيكاوي أفلاليات بلزم مفتحيو رابعي وحس دحننا تزب مرقاسيو حمشاي قونت بلزب تقراري بكا مفتحيو بزلقنت مفتحيو فتحن تحتات النتن كخبر مقباريو حوية داق مهنساتن مرقاسيو استفلاليو كالوتون مس زلق سلام مرقاس تأساسرو قديات حازة يسمى بريتوريا سلازي نسمى بريتوريا نزوم علامات زياتهم نمعوات هو حات حزون مس منجستي إثيوبيا تقراريو كسرح زوم قديات زياتهم بسلامة ومنقدي كرقاقصو يزدلي مسا مملاس مزابل تزملكت هو حد زلو قوام دما كم استعباب ريوم تفناقلتن استصدتو وقناتنا نزملكت كم حوحات حزنا يقوام بتدقاقا منا قلصنا صنحنا هنا حزون مدقام زاكل أب تقراي زورو حيلتات توم عطوات يوصو زي حقاوي من محدارات يفرسو حدش تسافرتي ناب حدوم يملسو سلازي استفناقلن استصدتن وقنات هزبنا ناب مربتو يملس استاتسكو أنت وي ناب قدم خوينات ناب نور نملس ناي وسن يكون ناي مننت حتى انتهاليو بمسرة حق منجستيو كقرب زقبو زبل قوام حزنا تقالسنا هنا صنحنا لذي زي قلص زخنا متكلاو زخنا قوام يو أوردات حتى جابو زقات مع إسلام بدأ بزقبا سرحت مكل بمكادو توراري نك خمزلو بيت عفاز زفر قد صبات ورداي اللاو غير زلو صبصاب ملس عبادي أوادي دو قبر مسكال كيروس كم سبقاروي ملعليو كاب إيرتراز جبرة ورار إسلام بتاع أبى شو منتت أبيعات وردات حتى ديابون كاب تشرارون بمزوار أبى أقرب تخابي قدعت كبس حمص نحو تجلسهم بعلمية زرعتي توردا أيته لؤل جبرة كريستوس إسلام بتاع نابل معت مصنوع بمقتاو حدا جا قدم مبصحو مزمل كتم أكلات بموداد نتي ورار نمكل خال تخطات اللي نسقى كيميكال بمكياد حدا جا نابز يخونوا البركي تسقاجيرو كم زلو يزاربون خم وردا ناكاب تشحن 490 3 هكتار شفانا ورارن بتاع ترأي ونيرو
كابزي ناب 1401 هكتار مكلخال جيرنا هنا مالتي خم وردا بدمرنا 1366 لتر مدحاني تتقينا هنا مالتينا كللون ولا فيدرالون تخونه مكينة سديدملنا ثلاثه نصقت مكينة جيرنا ናይ ሕብረተሰብና ውን ተሳትፎና ገርና መረዳእታውን ካብ ጣብያን ካብ ሓረስቶትን እናረኸብና ናይ ምክልኻል ስራሕቲ ያው እናቀጸለ እዩ ዘሎ ማለት እዩ እና ብቀጻሊ እርግጽ እና ቀነሰ መጽየሎት ወራር አተሓባባሪ መምርሕ ሕርሻ ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ኣይተክብሮም ብስራት ተወራር ዕስለምበጣ ብተኸታታሊ ን3 ዓመታት ከም ዝተራእየ ብምዝኻር ነዚ ንምክልኻል ድማ ምስ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ብምውዳድ እናተሰርሐ ከም ዘሎ ይገልጹ ብለይቲ እናበረረ ኣብ ዝሓደረሉ ከባቢታት ስለ ዘይፍለጥ እና ኣለሽካብ ዘለዎ ቦታውን ተሓቲኽስካ ዕዮግ ጅለታት ውን ኔትወርክ ሰሪዕና ህብረተሰቡን ኣብ ዝሓደሮ ከባቢታት ሓበሬታ ልትወረዳ እናገበርና አይናቱ ናይ ክልኻል ስራሕትና ተገበረ ጸኒሑ እዚ መሰረት ምግባር ሕዚ እቱ መጀመርያ ዝመጽሕ ዝለን ተሕዘለ ዕስለን ኣነጻጢርና ክንርኢ ከለና ዳርጋ ኣብ ምድኻም ደረጃ እዩ ዝርከብ ማለት ላዕለዋይ ኪላ ስራሕቲ ነጸጋ ኬሚካል ትግራይ ኣይተ ሃይለ ከበደ ብግዶም ከይዲ ነጸጋ ኬሚካል ምስ ሓረስቶት ብምውዳድ የካይድዎ ከም ዘለው ብምግላጽ በዚ ድማ እቲ ዕስለምበጣ ሽፋኑን በዝሑን ተመናሚኑ ይብሉ ኣብ መስኖ ብሕልፊ ኣብ ናይ ማንጎ ተን ዕምበባታት ብምብላዕ ኣቢሉ ተወሓደን ኣብ ከባቢ 4% ዝኸውን ጉዳት መጠን ኣለዎ ዝበዝሕ ግን ናይ እንስሳ መኖ ብመኖነት ዝፍለጥ ናይ ጋባታትን ዓየታትን ጉዳት ናብጽሕ ጸኒሑ ጉዳት ዝገደደ ንኸይኸውን ምክልኻል እናቐንስ ናይ መጽኛ ተሓደጋ ዕርዩ ቀንሲ ዘሎ ምናልባት ሕዝቡ ንከታተሉ ኢና ዘለና ኣብ መዳውት ካብታት ወረዳ ታሕተያ ዲያቦ ሕዝቡን ካልእ ወራር ዕስለምበጣ እንተጋጥም ንሶሙያ ዘፈር ቁጠባ ብህጹጽ ምፍላጥ ኣገዳሲ ምዃኑ ተሓብ ድሕሪ ስምምዕ ውዕል ፕሪቶሪያ ልዕሊ 8000 ተመዛባላይ ናብ ከተማ ኮረምን ከባቢያን ከም ዝተመለሰ መምሕዳረታ ከተማ ዕላው ገይሮም ይኹን እምበር እቶም ብመሰረት ውዕል ፕሪቶሪያ ናብ መረበቶም ዝተመለሱ ነበርቲ ከተማ ኮረምን ከባቢያን ውሕስድነት ከም ዘይብሎምን ክሳብ ሕዚ ሰብኣዊ ሓገዝ ከም ዘይረኸቡን እዮም ዝገልጹ ኢየሩሳሌም ገብረመድን ብትንታነ ሒዛቱላ ኣብ 2013 ዓመተ ምህረት ዩኒሩ ወይዘሮ ለምለም ደርበው ካብ እትነብረሉ ዝነበረት ዞባ ደቡብ ከተማ ኮረም በሰንኪ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተወልዐ ኩናት ምስ ካልኦት ነበርቲ ከተማን ከባቢያን ብምዃን ናብ ከተማ ማጨው ዝተመዛበለት ካህን መናሰይ ሰርሕ ነይረ ካውለ ብዚ እንትን ውገ ነይሩ ብዚ እንትን ካውሉ ላኡ ሎጂስቲክ ናብጽሕ ኸይድና ነርና እንዳጋጣሚ ምስ መጹ ገሊውና ኸይድና ናብ ማጨው ማጨው ዓለም ቤት ትምህርቲ ታቆየ ነይራ ካው እንደ መከራ እንደ ችግር አሕሊፍና ልብላ علينا ጻዕዳ ሓርሓረይ ብናፍቆት ጓላን ስድራን ኣብ ከቢድ ስነኣምራዊ ጭንቀት ወዲቓ ከም ዝነበረ ትዛረብ ወይዘሮ ለምለም ጥቅምቲ 24 2015 ዓመተ ምህረት ድሕሪ 2 ዓመታት ደማዊ ኩናት ናብ ምፍራም ዝበቕዐ ውዕል ፕሪቶሪያ ናብ መረበታ ተመሊሳም እታ ንብርክ ዝበሉ ዓመታት ተፈልያታ ጸንሐት ጓል 8 ወርሒ ተጠቦ ዝነበረት ሕንጠይ ጓላ 3 ዓመት ህፃን ኮይና ጸኒሓታም ጣላ ጦይት ለሃለይቲ ሓዲጋ ይኸይደን ነይራ ካው ድሓር በቃ ድሃ ይፈልጥ ይነርኹ نشتيد حالي سلك مستخفت منامن دحنا مخانا منامن نجرو من بي سون حامي معي يعني رات وهاد أسلل سانت نورت طويت يعني حوسيدة تايكل العكس تايك استيالو النجرس وإلى كأجلي بيني خيدا بتعمير بشن نيرو كأون حاي برخا خيد نيرو نايد هاي وناينور إن بقى خلو بقى نبيت سبرس بتعمير بشن نيرو ስድራስው ኣይተታደሰ ጌታ ሆኑውን ካብ ከተማ ኮረም ተመዛቢሎም ኣብ ከተማ ማጨው ተዓቂቦም ካብ ዝነበሩ ወገናት ሓደ እዮም ድሕሪ ነዊሕ ስቃይን መከራን ናብ መረበቶም ተመሊሶም ምስ ስድረኦም ተራኺቦም ረኺብናዮም ውዕል ፕሪቶሪያ ጀምር ውዕል ካብ ድእሰር ተስተኽስተላሙን ደው ይበል ምስተባሃለ ተፈናቀልቲ ትናይ ምሕደራውን ኣብ ገዛ ፍትነወረ ክምለስ ምስተባሃለ ካፍቱ ውዕል ፕሪቶሪያ ተኣሰረ ጀምሩ መቋረጽ ይውል ታው ናይ ሞዳእታ ግን ማዝያ 8 ኣታ ጠቅላ መምለስ ነበረት ሽዑ ናይ ሞዳእታ መምለስ ዝገብሩ ተመልስና ያው ምስ ስድራና ምስ ዓሌትና ምስ ከተማና ምስ ካብናት ጋርናይና حازوال ችግር ያውልኝ ሳማ لا بيسو ادخل እንዳይ ይሁንና ለዓልወደይ ቅድሚ ጆኖሳይዳዊ ኩናት ኮረፌ ብምሻጥ ዝመሓደራ ዝነበራ ወይዘሮ ለምለም ድሕሪ ውዕሊ ፕሪቶሪያ ናብ ገዝአን ተመሊሰን ኮረፌ ክሸጣ ረኺብናየን ዋይ ተመስገን እዚ ኸና ምን ኮይኑ
مستمحواتي موعل أي زخمالت مصمر أيسنا من تسفقين أنا بخز دحنا خز بدحنا طعم من أي بخياتي ومود أتمال لس طعمي دسلنا أنا ما خيس إن قطر خير من قاسي تقرأ يفلت زي حسيت يا هوني وسخلي أوقع لي حاشي لا أوقع لي خلتني على أوقع لي من القصد بعد ما القصد ما بخيس نس قطر خير ده قصو وعلى بريتوريا حيزمم كاوز نورو عبيت قدات اتحاده دحننته سلامويان سباتيم عنقص 4 كم زملاخته دما تكالات ጸጥታ ፌደራልን ክልልን دحننته سلامويان سبات ናይ محلاو ግዴታ ኣለዎም ይብል ዘይተገደበ ሰብኣዊ ሓገዝ ናብ ትግራይ ከኣትውን እቲ ውዕሊ የመላኽት ንምዃኑ ኣብ ቀረባ እዋን ናብ መረበቶም ዝተመለሱ ነበርቲ ከተማ ኮረም በቲ ውዕሊ ዝብሎ መሰረት ዲዮም ተመሊሶም ዘለው ናይ ኣምሓራ ወይ ናይ ጽንፈኛ ሓይሊ ነበረ محدرا يكون عطو كفرس تناي تفناقل نورت محدرا ناي تقرايون بوتا أكحز تفناقلايون حمدليتو زينوه كنك أساقس دقبرو اللي دقافيهون حاجزون ملك ركب سلريت قبرز حقوسات اللي هون نربل النزي سدراتا قال تقول ود سواير موتتو بيا بوتا أودخاده ورغون هو بيا برندا واستوعرهم رايو لنا حنا ملخت النازي ازاز مصيراس منم سلام ناغنا ينغر سيلي بسققنينا نينا حزوصينا الخونه ነገር ካጋጥመና ግዛላ الناس በቃ ሙጻውንስ ገዲፍና ገዛና ኢና ነው علنا ማጭም ኻና ምሕሸና ነራ حزي መጽያነው ኸይደን ነራ የተመሪሳ ቀለም ማጭው አኮፊለስ ወይላ ተሰቀቀኔና ነና እንትን ደስተኛ ሆነ ህይወትና እንመርሐለና ተዝስ አስቃይ ነው በቃ ከዚ በእውነት حق يصحل لهم منقسي لهذا كرم لكتم كرم بتعمي حنت كواجني أشجر عم تأمية لنا تلا توصحل له هذا صبري شو منتش حنت شعت 250 تمزابلاي ناب كتم كرم تمليسو يزبالو كنتيبا كتم كرم أي تكلل تدسم زاجد جنا تستملس تمزابلاي زرخ بسوا حجز كم زي اليوم زقلتم تمزابلاي كوزك ملس كله عم شو عتورح زجدف خيو جزا قد مؤون زنير صاجم تدمرو ناقزا ختم لسكلها تايكم زخون تعم قلسي سلازي حدا مملاس تقبر سراحتين يلان ያው ተመዛላይ ክምለስከሎ ቅድመ ሁኔታት ኦሬዲ ናይ ንብረታት ብርሰት ሎ ናይ ገዛውቲ ብልሽት ሎ ኢቭን ማቴሪያል ናይ ገዛ ቁሕት አይነረን ስለዚ ናው ክምለስከሎ ዝግበሩ መጽንሒ አይተገበረ ስለዚ ካብዝ ድግስት ተመዛላይ ኣብ ጸገም ከም ዘሎ ማንም ይፈልጦ ስለዚ ጽባሕ ብተስፋ ማለት صباح زخنا لو تخمصي بزول تساقم تشكم هو يصبيلو مالتي كتما كورم بكوماند بوستيات محاضر زلا زبلو اتوم كنتيبام از دما قطباو منقسقاس ابزي بلون نلعلي 4 عامات بكوينات تحاسو زنبره تمزابلاي ابسقاص تخود غيرو ولا يبلوم كوماند بوست مخان مالت غلصي كوماند بوست منغست لهالون كوماند بوست يغبري سناي ناي منغست مواقر كم زلنا خده كوماند بوست منم ችግር ላለው ይሆነ እዚግን ናይ መንግስት መዋቅር ኣብ ዘይብሉ ናይ ቁጠባ ስራሕ ኣብ ዘይብሉ ኮማንድ ፖስት ምግባር ግን መልስኻ ናብ ዝገደደ ሁኔታት ምንጻይ ስለዚ ምን ይሰይሎ 4 ዓመት ሙሉ ዳብ ስራሕ አይሰማረ አውሎ ተደሩ ማለት ስለዚ ምን ይሰይ ስራሕ ይደሊ ገሎ ትምርት ዝነበረ ገሎ ምግዳል ዝነበረ ገሎ እንወይ ሳትፈላለ ካብ ዝነበረ ሃዛው ይዘሎ ስለዚ እዲ እግሪ አሳስሩ ከፍ ማለት نجازا مصوصعين حدا اوان زخون زفندق ነገር ከምጻም ዘፈል ምንም ጥርጥር ይውልን ቃልጥፍ እንደር ተፈታህ ማለት አብ ዝተፈላሊ ማዕቆብታ ዝነብሩ ተመዛብልቲ ወረዳ ኦፍላ ሚያዝያ 8 2016 ዓመተ ምህረት ናመረበቶም መምላሶም ዝዝከር ኮይኑ እንተኾነ ግን ሕዝውን ውዕሊ ፕሪቶሪያ ብሕገ መንግስቲ መሰረት ግዛት ትግራይ ክረጋገጽን ተመዛብልቲ ድሕንነቶም ብዘውሕስ መንገዲ ክምለሱን ኣብ ምግባር ገና ናብ ተግባራዊ ስራሕ ኣይተኣተወን ዝተመዛበለ ህዝብ ዞባ ምዕራብ ትግራይ ብሄረሰብ ኢሮብን ኩናማን ኣብ ትሕቲ ወራሪ ሰራዊት መንግስቲ ኤርትራን ዕጡቃት ሓይልታት ኣምሓራን ወዲቑ ዘሎ ገና ውሕስኑ ኣይተረጋገጸን ጥራሕ ዘይኮነስ ይጸንትውን ይዘሎም ካብ ጥሪ 5 ክሳብ 7 2017 ዓመተ ምህረት ብኣተሓባባራይነት ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ኣብ ከተማ መቐለ ዝተኻየደ ሰላማዊ ሰልፊ ተመዛበልቲ ናይ ዝዓብይ ነጸብራቕ እዩ بسنكتي أب تجري أنصار ليزولو بوليتيكا وقلولاو أب منقساس هوتيلات ألوتاو تلوا 5 حدرة أب كتما مقالة زركو أنتي هوتيلات يوم قليت أمزلو يوحنا أورلاي كمسا بسنادي أتولا
ድሕርቲ ኣብ ትግራይ ዝተኻየደ ኩናት ኣብ ዝሓሸ ምንቅስቓስ ዝነበረ ሆቴል ቱሪዝም ኣብ ዝሕዚ ሰዓት ግን ብሰንኪ ኣብ ትግራይ ተፈጢሩ ዘሎ ፖለቲካዊ ቁልውላው ኢሉ እውን ምስ ምእጋር ትካላት ገበርቲ ሰናይ ተተሓሒዙ ሆቴላት ኣብ ዝተሓተ ብርኪ ምንቅስቓስ ከም ዘለዋ ኣካየድቲ ስራሕ ዓለም ለኻዊ ሆቴላት ገሊፆም ናይ ዓለም ተጽዕኖ ወይ ከዓ ምስ ናይ ትራምፕ ናይ USAID ናይ NGO ምንቅስቓስ ጠጠው ክብል ተገይሩ እዩ እና ንሱ ጥራሕ ከይኾነት ተፈጢሩ ዘሎ ኩነታት እውን already ካውዚ ዝኸይድ እምበር ናውዚ ዝመጽእ ዳርጋ የለን ክባል ይከኣል ዳርጋ ሓዝት መደቀሲ ናብ 9% ዳርጋ ናብ ዘየለ 15-6 ሰብ ዝሓድረሉ ኩነታት ተፈጢሩ ኣሎ ማለት እዩ መጀመርያ ጽዋን ክባል ጅመር ያው እናተመሓሸ መጽእ ነይሩ እዩ ካው ያው ጽቡቕ ምንቅስቃስ እውን ነይሩ እዩ ናይ ክልልና ዘሎ ናይ መራሕትና ዝገብርዎ ኩነታት ለ ያው ካህስየና ኸኢል ማለት ናውጪ ይኹንና እንትን ካብ አዲስ አበባ ይኹን ካብ ወጻኢ ስጋኣታት ስለልሓድሮም ያው ናይ ጋይሽ ምምጻእ እንትኖት ትሕት እዩ ክብል ይኽእል ማለት እዩ ጽቡቕ ምንቅስቓስ ሆቴል ቱሪዝም እንትሉ ኣብ ስራሕቲ ምፍራይ ሃፍቲ እንስሳን ሕርሻን ዝተዋፈሩ ዝሓሸ ዕድል ስራሕ ከም ዝፈጥር ብምግላጽ ብኣንጻሩ ድማ ናይ ስራሕ ሃዋህው ኣብ ዘይብሉ ግዜ እቲ ትካል ዝቆፀሮም ሰራሕተኛታት እውን ካብ ስራሕ ዝወፁ ለጋጣሚ ከም ዘሎን በዚ ምኽንያት ድማ ስእነት ስራሕ ከም ዝበራኸትን እቶም ኣካየድቲ ስራሕ ይረድኡ ናይ ገባር ምህርቲ ናይ ፀባ ተዋጽኦ ናይ ስጋ ተዋጽኦ ናይ ኣትክልቲ ተዋጽኦ ናይ እኽሊ ተዋጽኦ ኦሬዲ ንዝ ኩሉ ግልጋሎት ከም እንተለና ነቲ ገባር እውን ሒዝና ኢና ነብስ ማለት ይከሞት ስለዚ ሆቴል ክበሃል ተሎ ሓደ ነገር ዘንቀሳቀስ ጥራሕ ይኹን ውሽ ሰራሕተኛው ልዕሊ 183 ሰራሕተኛ ማለት እዩ ሰራሕተኛ እዚ ፕሮዳክቲቭ እንድሕር ዘይኮይኑ ጀስት ኦሬዲ ናይ ዓመት ዕረፍቲ ትወሉ ያ ካብ ስራሕውን ክፋናቀሉ ዝኽእል ድሉውን ክፈጥር እዩ ማለት እዩ ድም ኮሮና ልዕሊ 350 ሰራሕተኛታት ቆፂሩ ስራሕ ላካየደ እኳ ተጸንሐ ድሕሪ ዙ ጀነሳዳዊ ኩናትና ብድሕሪኡ ግን ያው ህዝልልና ሰራሕተኛ ልዕሊ 250 የለና ህዝውን ብዙ ህዝብ ተፈጢሩ ዘሎ ኩነታት ግን ያው ለ250 እውን ልሽፍን ስራሕ ስለዘይብና ያው ሰራሕተኛ ብዝተኻለ መጠን ወይ ብዕረፍቲ በገለላ ገበርና ያው ክነብሊና ማለት እዩ ንሃወስቲ ዓዲ ምቹቱ ዝኾነት ትግራይ ብምፍጣር ብኢኮኖሚ ዝማዕበለት ዓዲ ንምህናጽ ሰላም ወሳነ ከም ዝኾነን ህዝቢ ትግራይ እውን ዝተረዲኡ ንሰላም ክቃለስ ከም ዝግባእን ወሲኾም ይገልጹ ንሓደ ዓዲ ዝውስኖ ሰላም መሰረት ኮይኑ ግን ኢሜጅ ሕዚ ናይቲ ዓዲ ኢሜጅ ዝኾነ ነገር ኣሎ እንድሕር ተባሂሉ ክመፀካ ዝኽእል ነገር የለን ማለት እዩ እና ሕዚት ምንቅስቓስ ያው መሬት ቤት እዩ ባል ስለዚ ኩሉ ብዝተኻእለ መንግስቲ ይኹን ካልኦት ስቴክሆልደራት ይኹኑ ነቲ ሰላም ዝወሃብ ቆላሕታ ሰፊሕ ክኸውን ክኽእል ኣሎ ልዕሊ 120 ዝኾኑ ካብ ከውሑ ተፈልፊሎም ዝተሃነፁ ኣብያተ ክርስቲያናት ኣለውና ስለዚ ካብ ሓሊፉ እውን ናይ አርኪኦሎጂካል ሳይት እውን ኣለና ዝሃፍቲ እዚ ግን ላብ ረብሓ ወይ ከዓ ላብ ፀጋ ክንሰጋግሮ ተኾይና ኩላትና ለሰላም ዘለና አቋም ሓደ ኮይና ሰላምና ተሓሊና ሰላምና ተጠቢቅና ጥራሕ እዩ ክኸውን ዝኽእል ኣብ ኬንያ የጋጠም ዘሎ ስእነት ስራሕ ንምቕራፍ መንግስቲ ጀርመን ስምምዕነት ምኽታሙ ቢቢሲ ኣብ ጸብጻብ ኣስፊሮም መንግስቲ ኬንያ ዜጋታት ግቡዕ ዕድል ስራሕ ምፍጣር ኣብ ቃልሲ ዝረከብ ዋላ እኳ እንተኾነ ነቲ ጸገም ዘላቒ ፍታሕ ከምፅግን ኣይከኣለን ብኣንጻሩ መንግስቲ ጀርመን ማእኸሎትን ላዕለዎትን ሰሙያ ሕፅረት ሃገር ዘለዋ እንትኸውን እዚ ጠለብ ዝሰልጠነ ሓይሊ ሰባ ምምላእ ምስ መንግስቲ ኬንያ ውዕሊ ከም ዝኸተመት ቢቢሲ ይዕላው ገይሮም ቀንዲ ዕላማት ስምምዕነት መንግስቲ ጀርመን የጋጥሞ ንዘሎ ሕፅረት ዝሰልጠነ ሓይሊ ሰብ ንምምላእ ሰሙያ ኬንያ በመጥላብ ዕድል ስራሕ ንምምችቻው ዝዓለመ እዩ ተባሂሉ ጠለብ ሓይሊ ሰብ መሰረት ገይሩ ኣብ በርሊን ዝተፈረመ ውዕሊ ብቻንስለር ጀርመን ኣላፍ ስካልዝን ፕሬዚደንት ኬንያ ዊልያም ሩቶን እዩ መንግስቲ ጀርመን ሕጊ ስደተኛታት ብምልሕላሕ ኬንያውያን ኣብ ብርቱዕ ቁጠባ ኣውሮፓ ንምስታፍ ይንቀሳቐስ ከም ዘሎ እዩ ቢቢሲ ኣብ ጻብጻቡ ኣዘኻኺሩ زخبركم تملكتنا حزون زينا ناي تزازمن صبصات سبورت يارد قبل እግዚአብሔር ካርበልናይ طعنا باللي تملكتنا دحان دوعلكم من مسارحتي سارة أمسكينة صبصات سبورت ساعتي يحزلكم قريبة فلما بحبريتات وش تعديم
ኣብ ግጥማት ቀዳማይ ሊግ ኢትዮጵያ ራያ ዓዘቦ ሳልሳይ ተኸታታሊ ዓወት ኣመዝጊባ ተማሊ ምስ ቦሌ ክፍለ ከተማ ዝገጠመት ጋንታ ራያ ዓዘቦ 2-0 ዝተዓወተት ኮይና ነተን ጎላት ድማ ኣማኑኤል ሓለፎም ኣብ መበል 80 ከምኡን 89 ደቂቃ ኣውፂርወን እዩ ድሕሪ ዝዓወት ራያ ዓዘቦ ነጥባ ናብ 19 ብምድያብ ኣብ ምድብ 1 ሻርሻይ ተሰሪዓ ትቕፅለላ ምስ ሃዲያ ሊዳሞ ዝገጠመት ጋንታ ፍራውን ከተማ 2-1 ክትሰዓር ከላ ስራሕቲ ማይ ትግራይ ምስ ጅማ ኣባጅፋር ሎሚ ካብ ሰዓት 8 ጀሚራ ፀወታ ኣኽተካይድ እያ ኣብ ሰልጠንቲ ሰገናት ልዑል ትኹረት ክንህብ ይግባእ ኢሎም ሰብ ሞያ ብሽክሌታ እቶም ዝካየዱ ውድድራት ኣብ ዓበይቲ ጥራሕ ትኹረት ዝገበሩ ክኾኑ የብሎምን ዝበሉ እዞም ሰብ ሞያ ገብረ እግዚአብሔር ታደለ ዘራሪቦም ከም ሳብካሩ ተካቲ ብሽክሌተኛታት ምፍራይ ኣብ ሰገናት መሰረት ብምግባር ክስራሕ ከም ዝግባእን ጋንታት ማውንቴን ብበዝሒ ክጣሻ ከም ዘለዎንን ተወዳዳሪት ብሽክሌታ መርሃዊት ሓድሽ ካብ ትራንስ ኢትዮጵያን ተቀዳዳሚት ጽጌ ካሕሳይ ካብ መስፍን ኢንዱስትሪያል ኢንጂነሪንግን ገሊጸን መጀመሪያ ማውንቴን እንዲሁ ማውንቴንስ በቃ ከዓቢ ክኸድንዮ ክርከብ ክኸድንዮ ካብዘን ጋንታታት ትእምታት ከዓ ኣዋሃሎ ከመስጎንኮ ክሓልፈ ይደልን ከም ትእምት ከዓ ብዙሓት ካልኦታት ድርጅታት ከም ጌረን ክሕዛ እንጸውዒት ናው ኣወረዳታት ለለው ለጀመሩለት ተጀሚሮምስ ተተካት ምክንያት ሓደ ልደገት ወሰለስ ሓደ ተካመንቲ ወረዳታት ለጀመራለ ክጅምራ ማለት እዩ ዳይና ውድድር ብሽክሌታ ዳንኤል ወልደ ገብርኤልን አሰልጣን ጋንታ ብሽክሌታ ደቂ ኣንስትዮ ትራንስ ኢትዮጵያ ሃይለ ሚካኤል ፍሬውን ብግዶም ብሽክሌታ ትግራይ ንክዓቢ ኣብ ሰገናት መሰረት ዝገበረ ስልጠና ምክያድን ጋንታት ማውንቴን ንክበዝሓ ምስራሕን ኣገዳሲ ከም ዝኾነ ይዛረቡ ኣብ ታሕቲ ምንም ዓይነት ንሰርሖ ነገር የብልናይ መብዛሕትኡ ግዜ ኣብ ኮርስ ኢና መብዛሕትኡ ግዜ ውድድራት ምናምን ነካይድ ዝሮዝሮ ግን ዞም ኮርስ እዚኦም ጽሕ ንጎ ተተካእቲ እንድሕር ለይብሎም ኮይኖም ናብ ዜሮ ኢና ንምለስ ተውድድር ያው او صبغ ተወዳድርተ ለውና after course ክንሪኦ ተለና after ማጓላትም after መወዳትን ኣብ ታሕቲ መጽኻ ግን ምንም ዓይነት የለይ ከም መቀለ ምንም ዓይነት ብግሎብ ልንቀሳቀሱ ከም ለሃይለ መለኮት ሙሉራን ተዘይ ኮይኑ ምንም ዓይነት እንቅስቃሴ የለይ ተተካእቲ ክነግን ንኸለለና እና ጽቡቅ እንቅስቃሴ ለመስልና ዓድግራት ያ በጣም ዓዊ እንቅስቃሴ ተገብር ትመስገን ልግባ ወረዳ ዓድግራት ያ ከዛ خصሙን ጀሚረም አለው همز رقم شررون الله خالد وقرون الله خالد ورداتهم كسعوا الله تكات كل الله كابصاون تكابتا غراسروت كنسرحنينا بريزيدنت فيدريشن بشكلتا تግራይ መምህር አስፋ ገብረስላሴ ኣብዛዕባ ኣምርኪቶም ኣብዛህዎ ምላሽ ተካቲ ብሽክሌተኛታት ንምፍራይ ምስ ምርከቶም አካላት በሕባር ንምስራሕ ተሊሞም ከም ዘለው ይጠቅሱም አደ ኣብ ማውንቴን ክንሰርሕ ካልኣይ ክለባት ክበዝሓ ክንጽዕር ምልክት የሪአና ኣሎ ምክንያቱም ተወዳደርትና አትሊስት እንዳበዝሓ ብዝኸዳ ቁጽሪ ተወዳደር ዓም እንዳሰፍሐ ኸይደ ሓደውዚ ክንሰርሕ ኢና ኮሚሽነር ኮሚሽን ስፖርት ትግራይ መብራት ሃፍቱ በወገነን ብብሽክሌታ ሓዊሱ ብዝተፈላለዩ ዓይነታት ስፖርት ተካቲ ስፖርተኛታት ንምብቃዕ እቲ ኮሚሽን ትልሚ ሓንጭጡ ከም ዘሎ ዕላው ገይረን ምስናይ በጀት ምስናይ ካልእ ተታሕዙ ድማ ክንሰርሖ ዝግባእ ስራሕ ዝተሰርሑ እስካዕ ኸዚ የለውን ጥራሕ ብናይ መዳርክቲ ኣካላት ዝግበር ዘሎ ድጋፋት የንተን ተወሰና ስራሕቲ እውን ሰርሕ ዘለና ግን ንቐጻሊ ንትሕዌት እውን ነቶም ናይ ቀጻሊ ተተካእቲ ዝኾኑ ስፖርተኛታት እውን ኣብ ታሕቲ ምስናይ ፕሮጀክታት ስራሕቲ ብኩሉ መዳይ ኣብ ብሽክሌት ጥራሕ ዘይኮነስ በአትሌቲክስ እውን በእግሪ ኩዕሾ እውን ብኩሉ በተናይ ኩለን ፌደሬሽናት ኣብ ታሕቲ ኣብ ግራውንድ ሞር ተተካእታ ምፍራይ ቀጻሊ ስራሕትና ምስ መንግስትን ምስ ህዝብናን ምስ መዳርክቲ ኣካላትን ምስ ትካላትን ተረዳድና ኣብ ናይ ታሕቲ ናይ ተተካእታ ናይ ምፍራይ ስራሕ ዓብይ ስራሕ ክንሰርሕ ከም ዘለና ከም ኮሚሽን ስፖርት ከም ትካል እውን ተረዳዳና እዩ ዜናታት ስፖርት الساعات أبزي تزازيهم ياريد قبل كذابير حبركم نيرة مسترفون لاتنا سنة جزنات ملكو ناب سارخ ملسوكم يمسكن ياريد زخبركم تملكتنا كاب تلفزيون تግራይ ባታና ተከታተልኩም ወጽንሕኩም ዜናና ብስተዛዚም ሎ ስለስተከታተልኩምና መስኪና ለምጻሕ ሓጎስ በመዳይ ምልክት ቋንቋ ሳራ ባህሌ ዜናታት ናባኹም ነቀረብኩም ሰው ስቱዲዮ ሰዓት ሓበራው ጻንሒት ነርና ምስተረፍኩም ተዋትና ሰናይ ግዜ ተመኒ